السلام علیکم پیر صاحب وعلیکم السلام پیر صاحب کیا حال ہے رن بھج گئی ہے رتو کی رن بھج گئی ہے جی ہاں پتہ نہیں کیا کیا دے پایا ہے پیر صاحب کچھ نہیں ہے دے بھائی اے مت پتر میں تویت کو لکھ لے نا جی ہاں اے تو من کے جڑا ہے نا ای کو یو کر کے نے سیرانے تویز تک میں لکھ لینا بیا جی ہاں ٹھیک ہے جی ہاں ایندا تو جڑا ہے نا اے سیرانے دے ہیٹو رات گزرے سمے جی ہاں اے کو ہیٹو والا رکھ اچھا ٹھیک ہے اچھا اے تے والا جڑا ہے نا اے انشاءاللہ کنے تیل پاک نے سم تیل پا میں جی ہاں کنے تیل پاک نے سم تھی چلو فجر بلا میں کو اپنا حال انشاءاللہ امید ہے اوی جی ٹھیک ہے بات جی سارے حق کی دعا کرے سو حق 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 حق